بسم اللہ الرحمن الرحیم۔ گلے چاروکاں، انچو کہ شما سرپد اتاں، مرچی عید ءِ سیمی روچے، بلے مئی واسطہ انچو لگی جیسا عید اشتاتا نروگیں دیما۔ کنڈ ءَ، راج ءَ، ہرچ دمک ءَ بلوچ موجود ایں، آئی ءَ مئی پر مہریں سلام سربات۔ جی ہو، ما لوٹے کہ ہرچ وہدے انچو موج و میلہ بہ بیاں، عید بہ بی، وشیں روچ بہ بیاں، انچو ما شمی گونا گپ و تران بہ بئیں۔ دگہ اے انشاءاللہ تعالی شمارا وشیں وشیں نمبر یک مئی اسکرین ءِ سرا روگ ءَ ایں۔ مئی گونا گپ کنگا لوٹے، آ نمبر ءَ بچارے، مارا لازمی کال بکنے۔ من شمئی ہوسٹ رفیق لاسی شمی گونا گپ و ترانا، وتی وشیں وشیں گپ، وتی وشیں وشیں قصہ منی گونا درشان کت کنے شما۔ بیا تا گلے چاروکاں، ما مروچی وتی سے مہمانانی گونا گپ و تران بئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ شما سئیں منا اوری انچو جواب دئیگے جیسے شما کینٹ اسٹیشن ءَ نشتگ اتاں۔ او سر جی، تو سلام دات، نوں مئے تو حق ءَ، ما مسلمان ایں نا، ترا سلام ءِ تو جواب بدیے۔ منتوار، اور ما منتوار۔ تئی منتوار ایں، تو مارا ادا وش نیوز ءَ توار کو۔ اور وش نہ، وش نہ، وش نیوز۔ ہاں، وش، وش۔ اور وش نیوز ءِ ما درائیں چاروکانا جی ہو، جی ہو۔ آ دل ءِ جھلانکیا چہ عید مبارک کنے۔ ماشاءاللہ، تئی بلوچی باز وشی۔ ہاں، بس تو زانے ما ہمدا کراچی ءَ نشتگوں نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جی ہو۔ ماشاءاللہ۔ اور پدا مئے لوگا، مئے دمگا، مئے چک اصلا وش نیوز چارنتے۔ وش نیوز۔ جی ہو، جی ہو۔ جی، جی، جی۔ ماشاءاللہ خان صاحب، تو بدے حالا بارے، تئی طبیعت چونے، جوڑ وشے؟ واجہ ما باز وش و جوڑ آں، ڈاڈا، مرچی منتوار آں، ما وش کہ وش، مرچی من یاد کتا، ما یاد جلسہ جی پیدا کے چی؟ نہ، واجہ چیا کہ ما خان صاحب ءِ ہمیشہ آواز ہمے نمونہ بی۔ ماشاءاللہ۔ اے نہ، ما ہمے سمجھے، ما یک دگہ خان صاحب ہستے، پورا ہمائی بھی ما آواز نہ، نہ، واجہ، نہ۔ عید تئی چون گوست بارے؟ عید باز بہترین گوست منی، باز بہترین۔ ماشاءاللہ، مزہ آیت۔ باز مزہ آیت۔ واجہ بٹاکی، پورا نام بگو تو۔ بابا، میں پورا نام بگو یار، بابو بٹاکی۔ بابو بٹاکی۔ بابو بٹاکی، کوئی تعارف پہ محتاج نہیں۔ بالکل، بالکل، بالکل۔ میں جو استے نا، ماشاءاللہ، کاروبار باز زبردست اور عید بھی باز وش ہو۔ بالکل، بالکل۔ میں سیزن زبردست شو، باز بہترین۔ عید بارے تو لوگا چکانی گونا چون گوازین؟ باز وشی آ۔ ما اصل ءَ جستے نا، اے عید ءَ، عید ءِ شپ ءَ سجے شپ آگاہ بیتگے، سیزن بیتا نا۔ واہ۔ صحب ءِ سرا ما واب بیتگے، ما چے بکنے یار۔ سجے روچ ءَ ما واب۔ عید ءِ نماز بھی نہ کتا؟ نماز ونتا وپتگے بھائی۔ اچھا، نماز ونتا وپتگے۔ بابو بٹاکی ءَ تو چون گت کنے بھائی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحب ءِ سرا ما پجرا پاد اتکے، نماز ونت، ماشاءاللہ، پدا وپتے۔ اچھا، بدے واجہ تو وتی تعریف، وتی تعارف نہ کنائیں، نام پورا وتی مارا نہ گو۔ او جی، منا پیار ءِ سرا مردم گجر گجر گوشنتے، بلے منی نام عبدالرشید گجر اے۔ ترا یک چوکا گجر گوشاں، یک چوکا بوٹا گوشاں، منی سمجھا نہیں او چی۔ بچار نوں رندا پدا اے مگو کہ ترا مردم ٹھلا ٹھلا بھی گوشنتے۔ آ تو شمی تخلص اے۔ ہاں، اور کدی لاتے مردم منا ملا، اکثر مئے بلوچان ءِ توکا یک چیزے ما دیتا۔ جی، جی۔ ہاں، اکثر مارا گندا گوشی، او پارمی مرغی، پارمی انڈے، پارمی انڈے۔ نہ، گدانی وجہ چی، چی شما اسپیت، اسپیت او نا؟ ما چے بکنیں، یقین بکن، صبح وہدے ما ڈیوٹیا درکائیں۔ جی، جی۔ تو شپا ما رویں، انچو لگی مئے جن مئے سرا زہر گراں۔ جی ہاں۔ گوشی صبح ما گد استری کتگاں، اسپیتے گد بوتگاں، انی واسطہ سیاہ۔ بلے زیادہ تر شمی کیسگ سیاہ بی۔ نہ، نہ، مئے تو گدی سیاہ بی، ما چے کنیں؟ صحیح، او صحیح۔ مارا تو منی خیال ءَ مئے نصیب ہی سیاہ ایں۔ تئی نصیب سیاہ بی بی مبی، بلے قوم ءَ شما جستے نا دل سیاہ کتا۔ چلو خیر، گپ و تران کنیں۔ واجہ تو بدے حالاں بارے، تئی ماہ رمضان ءِ توکا شمی تو ہمے گانا بجانا ءِ کار ءَ چے بیتا بارے؟ واجہ پورا ماہ ءَ ما نشتہ بیتگیں۔ چہ رمضان بوتا نا، رمضان ءَ تو غیر ہچ نہ بی۔ صحیح۔ صحیح، وت نشتگے لوگا بس وتی ریسل کتا۔ ماشاءاللہ۔ خان صاحب؟ خان صاحب، ترا کیا گوشتہ تئی آواز باز وشے؟ بس ما چے کناں، جب ما راگ جناں نا، وپتگیں مردم پاد کایاں۔ ما گوشاں سہورے ٹیما تو بشتے نا۔ او لکھوں روپیہ کمینتگا، بلے یک دی سوالے جوابا من دیاں۔ جی، جی، ادا ما یک کالر زیراں، واجہ کریم شاہوانی مئی گونا گپ کنگ لوٹی۔ واجہ بدے حالاں، عید مراگشاں، کسے گونا گپ کنگ لوٹے، ما درو نشتگیں۔ السلام علیکم استاد کریم شاہوانی صاحب۔ السلام علیکم۔ او، معذرت سرا، معذرت سرا، لائن کٹت۔ جی۔ اصلا تو نوں ما اے گوشگا تے، ہما نہیں گوشت تو ایک سوالے کو جی، جی۔ کہ جی ترا کئے خان صاحب گوشتے۔ جی، جی، جی۔ یک اردو ءِ محاورہ استے۔ گوشی جی، ہندوں میں کھاڑا راجا۔ نہ، بچار، چو مگو۔ نہ، نہ، بچار تو پہلے تو گو نا۔ پمشکا ما ترا گو ہندوں میں کھاڑا راجا۔ بچار لاتے نا استاد گوشاں کہ بھائی منی کلب توکا اے خان صاحب ہے۔ ہاں، ہاں۔ لاتے نا مردم گوشاں، یار تئی آواز پلاں خان صاحب گونا ملی۔ ادا ما یک کالر گونا گپ بکنے۔ ہاں، گنے کنے ما بھی کنے۔ واجہ کئے کجا چی، چی گپ کنگ لوٹے؟ کریم شاہوانی۔ ماشاءاللہ، کریم شاہوانی صاحب چون ہے؟ ترا عید مبارک باد۔ طبیعت وش ہے واجہ، کیا گپا واجہ؟ ہلو۔ ہلو، السلام علیکم سر، شما جوڑ وش شریا؟ آواز تئی مئی کرا صحیح نہ رسگیں۔ واجہ شما طبیعت وش بوتا شریا؟ او ما جوڑ وشی، بلے تو ٹی وی آواز کمو کم کن تاکہ تئی آواز مئی تک برسی۔ مئے واجہ آواز کم ہے، مئے آواز کم ہے، ما چورا ہمیں گندگا نہ ٹی وی آ۔ او بر مارا پروگرام شکیل جان سوچ بچن داتا ہے، تو ما شما برداشت کرے گا، شکیل جان۔ جی، جی، واجہ شکیل مراد صاحب، دگہ شاہد چنگاری صاحب، لیاقت بھٹو صاحب۔ السلام علیکم واجہ کریم شاہوانی صاحب، تو وشے جوڑے ڈڈے، چونے تو، چونے تئی پنجگور؟ جی ہاں، شکر وش واجہ، منتوارا، منتوارا واجہ کہ شما دیوان سنبھالتا اور ڈولدار کتا۔ شکیل احمد جان، شما ہرچ پروگرامی بہ بیتے، شکیل احمد بھی کہ یا کہ چنگاری بہ بیتے، یا کہ لیاقت بھٹو بھی، یا ایدگہ کارندہ بہ بنتے، عابد وغیرہ، شنو شما بلائیں جہد، شما مئے مال مڈی واجہ، شما یعنی کہ شموشک نبی، شما دلانی توکا راج کنی۔ جی، شما جی۔ اسٹیج ڈرامہ بہ بنت، انٹرٹینمنٹ بہ بنت، او شما یا کہ ایدگہ وشکند بہ بنت، یا دلانی توکا راج کنن، مدام ہستن۔ واجہ منتوار ایں شمی مہر و محبتاں۔ مکان ایر کرتا منی واجہ۔ جی ہو۔ منتوار ایں واجہ کریم شاہوانی، مئی باز وشے چاروکے، پدا ہرچ وہدے دلبڈی واسطہ بلوچ قوم، بلوچ راج خدمت کنگیاں۔ اچھا، ما گپا بیتگیں؟ واجہ یک پروگرام چہ ما پیداک اتیں۔ جی، جی، جی۔ صوبے سرے۔ انچیں ایشی ءِ وڑ یک مردمے مانا ملے ٹریفکے۔ مارا داشتی۔ اچھا۔ داشتی ایشی بھئی شما کجا چہ پیداک اتاں؟ ما گو واجہ ما خان صاحب ءِ ما پروگرام چہ پیداک ایں۔ جی، جی۔ ایشی لیسن پیش دار۔ ارے بابا ما پنکار ملک ءِ۔ لیسن کئی گاڑی ہے یا پنکاری ہے؟ گاڑی ءِ لیسن پیش اچھا، دار۔ گاڑی ءِ لیسن پیش دار۔ ما گو واجہ ما پنکار ایں۔ جی، جی۔ نا، ما پنکار چی تو چے زانے؟ ما گو واجہ ما پنکار ایں، ما خان صاحب اوں واجہ۔ شی تو غزل من سنن۔ ہاں، ہاں۔ گوڑا ما بچکان گو باجہ بچا جالا ایر کنے تا۔ غزل تو شروع کو؟ شروع کو ما۔ کجام غزل؟ پاک گنگرو۔ تو بلوچی غزل بسنائینتے ہیں نا؟ اے پاگ گنگرو باند ابو الے ناچ رے۔ اے پاگ گا گا گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڑا واجہ ترا خبر چی بوت؟ چی بوت؟ آئی ءَ سجیں وتی کیسگ ءِ پیسہ منی کوٹا ریتا۔ واہ۔ ما پدا درتے شتے۔ یعنی کہ بجائے آئی ءَ دئیگ ءَ تو آئی ءِ کرا زو۔ زو۔ بچار مئے ایمانداری، مئے محکمہ ایمانداری ءَ تو گندگ ءَ۔ بچار اگلے ءَ غزل سنائینتا، اگلے انعام داتگی۔ جی، جی۔ اور مردم شما مئے سرا الزام جنے تے۔ بالکل، بالکل۔ کنڈا بھی نشتا۔ ٹریفک پولیس بیتگا نا، پولیس والا بیتگا۔ لالا بٹاکی۔ بھئی بابو بٹاکی، لالو بابو بٹاکی۔ یار، ما بھی مزنے مزنے کرد کتگے۔ کوئی مزاق خبرے نہیں بھئی، منی بھی پت مزنے مردمے بھئی۔ ماشاءاللہ، چکا مزنے۔ اچھا، بابو بٹاکی، ہمے تئی کرا جست کناں کہ تئی اے شوق اے یا تئی کاروبار اے؟ سر، اے منی خاندانی کاروبار اے، شوق نہیں۔ ماشاءاللہ، بالکل۔ ماشاءاللہ۔ 1971 ءَ چہ مئے کاروبار الگ اے، ہما ماشاءاللہ۔ ٹائم پاکستان بھی نہ بیتا؟ ایشی چہ رند۔ اے اصل ءَ جستے نا، ہما ٹائم پاکستان نہ بیتا، اچھا۔ لیکن مئے بن پیرک بیتگاں، ہما ٹائم ایوب خان ءِ دور 71 ءَ بیتا۔ پاکستان بیتا۔ ما ترا سمجھینگے۔ جی۔ تو مارا کا، بھئی مارا اڑینگے بھئی۔ اچھا، بگو، بگو۔ مارا اڑینگے۔ پاکستان بیتا یا نہ بیتا، ما نہ بیتگوں۔ اچھا، تو نہ بیتگے۔ جی، من اے چیز پکا یاد نہیں۔ اچھا، گڑا؟ 1971 ٹائم من یاد ہے۔ واہ۔ ایوب بھائی، ہما جو صدر ایوب بیتا۔ ایوب بھائی نا، ایوب خان۔ ایوب خان، سوری۔ جی۔ میں سیٹے نام بیتا ایوب نا، پمیشا جی، جی۔ ایوب صدر بیتا، صحیح، آئی ءِ بھٹے پہلا آرڈر مئے کرا بیتا۔ واہ، یعنی کہ شمی تو دکان باز عظیم دکان ہے۔ او۔ کہ آئی ءِ بھٹے آرڈر شما زرتا۔ پدا منی پیروک ءِ ٹیم ات۔ واہ۔ صدر بروش ءِ ٹیم۔ واہ۔ امریکہ ءِ صدر۔ آہا۔ آئی ءَ جو بھٹے لگے، ہمے دکان ہے۔ ما گوشاں اے بوٹ تو بسنبالتے، ایر بکتے، اے مارا 2022 ءَ کار داتگاں۔ بابا، اے ٹریفک چیا کندگ ءَ؟ اے ٹریفک والا ہمے جا کندگ ءَ، بوٹا آکپا کن۔ چیا؟ آہو۔ آ جی، ما ہمے جا کندگ ءَ، بلا کندگ پدا کے چشے یار، دروگ یار۔ بچار، بچار دروگ ہے بھی کدے بیتے بابا۔ اچھا، واجہ تو من اے بگو۔ امریکی والا چیز روتے بابا، شمے بوٹا بگراں، من تو بگو۔ بابا، انٹرنیشنل کاروباری میں۔ اڑے بابا، شمے چی انٹرنیشنل، شمے کاروبار او بابا صدر برا چے شروع بیتے، بزنجو چوکا ختم بیتے۔ واجہ تو منا اے بگو، تئی اے شوق بیتا، خدمت جذبہ بیتا، یا تو کاروبار واسطہ اتکے؟ او جی، منا اصلا جذبہ بوتا، ما دیتا، مانی ہمسائے اسے ماشاءاللہ ٹریفک توکا۔ ماشاءاللہ۔ تو یقین بکا، آ وندرے توکا یا 15 ایکڑ زمین آ، صحیح، اور W11 تقریباً 30 ءَ چہ 40 گاڑی۔ ٹریفک توکا بیتا یا شارجہ توکا بیتا؟ نہ، ٹریفک توکا ہے بابا۔ اچھا، ٹریفک۔ اور الحمدللہ، تئی بحریہ ٹاؤن توکا یہ دو پلاٹ ہیں۔ دو پلاٹ؟ ہاں، تو ما سوچے کہ یار یہ شرے کاروبار ہے۔ یہ کاروبار ہے؟ جی بابا، نوکری بگو تو کاروبار بگو۔ جی۔ تو ہمیں آتری ما ہمیں جذبہ ہے گونا اتکگو۔ اور الحمدللہ منا 3 ماہ ہیں، شکر مالک ہے، منی اللہ احسان ہے۔ لیکن تی لاپا چے 3 ماہ نہ لگ گئے؟ نہ جی، منا 3 ماہ ہے منی نوکری ہے۔ اور من کدی غرور نہ کتا، صرف اور صرف 3 ماہ ہے توکا یار، منی صرف دو W11 ہیں۔ 3 ماہ توکا دو W11؟ بس۔ بھئی، منی بھی پت جو اس طرح مسئلے نامی گرامی مردم ہے، منی پتا بھی ایوارڈ ملتا۔ ہما جو مائیکل جیکسن ہے نا، ٹین، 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 تو پشتا رو۔ یہ بوٹ مئے دکانے گا بھئی۔ ٹائر شما لگائیں تو؟ ٹائر نہ، یہ مائیکل جیکسن ہے، وتی پنے، لیکن انچو ما بنے تو کہ چو پشتا رو۔ ٹین، اچھا۔ ٹین، ٹین، ہمیں۔ واجہ تو وتی فن بابتا بگو کہ کدی ترا اعزازی کوئی جاگہ ایوارڈ ملتا یا کوئی انعام ملتا، کمو کہ مارا بگوش۔ واجہ یک جاگہے ما شتے پروگرام یا، واہ۔ مزنیں مردمانی پروگرام تا۔ واہ۔ تو ہودا ما پیسرا بچکانا وتی چانس دا۔ اچھا۔ ما کو شما دیما پہ۔ دیما پہ آتا۔ صحیح۔ یک بچکے شروع گانا جانا گئے۔ دومی بچک نوٹ ہاں۔ نیا گئے، زر نیا گئے، ما پریشان ہوں، باز پریشان ہوں۔ واہ۔ ما اچو پریشان ہوں کہ جستا نہ کنے۔ آہا۔ کہ اے مردم منا گونے درا زر لوٹا۔ گڑا بچکانا ما گو، بابا شما من، شما بنندے، من نی کمو سر کپاں۔ ما جب شروع بوتو نا، آہا۔ آہا، ما کان، ما ایر کو، کشتا من گلا، باغ بلبلا، باغ بلبلا، باغ بلبل، بلے بلے کشتا من گلا، باغ بلبلا۔ چمے کجلا، بوجی گوجلا، ارے باغ بلبل، باغ بلبل، بل، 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 بل۔ دی نوٹا کیتا تو منا ای بگو بلبل یت یا پیسہ یت؟ پیسہ۔ اچھا، پیسہ۔ نوٹا دی نوٹا کیداری واجہ۔ باغ بلبل۔ واجہ نوٹے امبار بوت نا۔ واہ۔ نی گوشی سجے شپا یکے گانے بجا تو۔ باغ بلبل۔ باغ بلبل۔ واہ۔ گڑا ما بھی گانا جنگے باغ بلبل، بلبل، شی دیما، مگو دیما نگوشتا شما۔ بلبل خالی۔ خالی شما بلبل ہے نا۔ بلبل تک۔ جی، جی۔ واجہ خان صاحب یک پروگرام ما چارتگا، ماشاءاللہ زبردست۔ آؤ، یک پورا پکشن ہے، یک مردمے خالی نشتگا۔ شہ واجہ مائی دیمے آ۔ پورا پنکشن ہے جی، یک مردمے؟ آ بھی گروگے، جی، میں لوگا دیر میں گئی۔ خان صاحب، انی تو باغ بلبل توار گا۔ یہ پورے پروگرام یک مردم۔ ایشانا باجا گونے نا باجا، مردم گوشی واہ واہ بھائی، یہ دیما تریننتی۔ یا یہ دیما ایشی نیما برواں۔ اصلا یہ غلط گوشگے۔ ہاں۔ ہما ٹیما پروگرام بوتا، لاک ڈاؤن بوتا۔ اچھا، لاک ڈاؤن بوتا۔ مردم درو تی نوگانی توکا بوتگا۔ اچھا۔ آؤ۔ تئی پروگرام آن لائن چار آن لائن چارتگے منی پروگرام۔ شاباش۔ مطلب سک گروگے، گوشی خان صاحب کدی گانا ختم بھی، مبرو لوگ اپنی لوگ والا نہیں فون پہ۔ اچھا، آن لائن اچ منا یاد ہے تو، بابو بٹاکی صاحب، میں اس کو تھا کہ تو آن لائن آرڈر بھی کرے۔ آرڈر کنے یار، ملکا چی میں کرا آرڈر کہتے بالکل۔ کجام کجام ملکا تی گنا ہم گرنچاں؟ South Africa. South Africa? او، بالکل، تنزانیہ یک شہرے استے، اچھا۔ ساؤتھ افریقہ ءَ۔ ادا چہ چمپل تی اودا رواں؟ جی، او، اودا رونتے، او سعودی عربا رونتے۔ واہ۔ اور چیشاں، ہما چیشاں امریکہ یک شہرے استے، گڑی گپو۔ گڑی گپو؟ او، آ ترا نی آر چبرا تو مارا اڑین ما بھائی۔ نہ، نہ، صحیح، ایشی ءِ نام بابو بٹاکی انچو نہیں۔ نہ، نہ، صحیح، آ صحیح۔ شروعات ہے بھائی۔ صحیح، صحیح، پادا جال کا، پادا جال کا۔ اچھا، او، گوڑا؟ او، گڑی گپو شہرا بھی اودا روتے میں بٹ۔ گڑی گپو، ہاں۔ جی، او، آ میں مشہور ہاں بالکل۔ ما انچو ملکا پروگرام جتا، ما گڑی گپو نہ اشکتا۔ گڑی گپو میں چمپلانی باقاعدہ چوٹانی سجینانی نام استے۔ نہ، نہ، نہ۔ واہ۔ او، سبزوک۔ سبزوک۔ شاہجان داؤدی ءِ چم۔ ہاں، عارف بلوچ ءِ بروت۔ اے میں، اے چوٹانی نام آ۔ انی کرونا لگئی۔ او جی، ما منی جنا جی، جی۔ بلوچی باز گد مد دوتکا۔ واہ۔ اے جو ہمچو نام گرگے، بلوچی اے گدانی، گدانی۔ اور ما شرے ایتی رازا پچ کنگے، بابا ما تو شی دکان ارد گرد بیا۔ انشاءاللہ ما چارا شی گاڑی کجا چے روتے۔ اچھا، تو منا سر اے بگو کہ روچا شما چکا چالان کنے تا؟ بچار ما چالان جو کنے۔ خامخا۔ نہ، خامخا اچھا۔ نہ۔ اے سمجھو یک آگاہی ہے۔ آگاہی؟ جی۔ اچھا۔ بچار تو نوں منا بگو، یک مردمے موٹر سائیکل لینے گئے۔ لینے گئے۔ صحیح۔ چائنا بنینتا اے موٹر سائیکل یک کسی واسطہ۔ یک کسی۔ شما سہ سہ چار چار کس۔ اور یک مردمے، اور بلے یک پدا مردمے ہشت ہشت چکانے گنا۔ بچار اگر ایکسیڈنٹ بیتے، مرتے، اللہ مکان، آ نقصان بیتے، صحیح۔ گڑا چے گوشن جی ٹریفک پولیس ءِ قصوری۔ صحیح۔ مردم گوشنتے۔ اور پدا دومی یکے ایشی کہ مئے قوم ءِ توکا کم بھی نیستی کہ یار ون وے ءَ پتر۔ ہنی تو امیجن آ روڈ چچکے بلائے روڈ۔ بالکل، بالکل۔ تو یقین کنے مردم انچو پتر گئے۔ نہ، انی تو گو کہ موٹر سائیکل سرا اے چار چار کس، پنچ پنچ کس نشتگا۔ جی۔ یک کسے بھی شما آیا بھی نہ کلے چیا؟ او بچار ما، منی ہبر اش کن نا، ما گوشگے ما آگاہی ءِ واسطہ کنگے۔ بچار، نو یک مردمے لوگا چہ پاد گئے، 2000 رو موٹر سائیکلے گری۔ 2000 موٹر سائیکل کجا ملی؟ جی، من ترا ادا 50,000 چہ کم، انی و منی کلا 95,000 موٹر سائیکل او سر جی، منی ہبرا اشکن، منی مثال ہے تو نہ سمجھ گئے۔ اچھا نا؟ جی، جی۔ بچار تئی کرا مثال 10,000 روپے ہستے۔ صحیح ہے۔ تو شتے یک قسط والا دکان یا یک گاڑی کشے۔ صحیح ہے۔ تو ماہ تو 2000 روپے قسط ہے نا؟ 2000 روپے۔ تو ہم مثال ما ترا دا، 2000 روپے تو گاڑی مثال بیتا، مثال۔ اچھا، نا تئی پیپر مکمل آ۔ ٹھیک ہے۔ نا تو گاڑی انشورنس کتا۔ بالکل۔ اور اللہ ترا نیکی بدا، نا ترا ہیلمٹ سر ہے۔ بالکل۔ ہاں، نہ ترا لائسنس ہستے۔ جی ہو۔ تو اے آگاہی، مطلب، ما ہمے وجہ چالان کنے تاکہ اے برواں وتی پیپرانا مکمل بکنا، وتی واسا ہیلمٹ، وتی سیفٹی اور سب چیز۔ بالکل۔ گاڑی کئے لینے گئے، تو لینے گئے، نو من تے یوں سیفٹی چے بچائیں۔ لیکن بالکل۔ ما اے ملک ءِ توکا نشتگیں، باید ما وتی ملک ءِ ہرچ مالک ءِ حفاظت مئے فرض ہے، مئے بالکل، بالکل، راست گوشگ ءَ۔ یک منٹ، گلے چاروکاں، ادا باز وشیں گپ بئیگ ءَ۔ ما گوشیں کہ پولیس مئی چالان چیا کن؟ ما وتی کاغذاں مکمل بکنیں، ما وتی ہیلمٹ سرا بکنیں، مئی کرا ڈرائیونگ لائسنس بہ بی، اور دومی مارا اے خبر بہ بی کہ اے روڈ ون وے ایں، دیما چہ گاڑی پیداک ءَ ما روگ ءَ ایں، آ جاگہ کجا ایکسیڈنٹ ءِ شکار مہ بئے۔ ما قانون ءِ سرا عمل بکنیں، مارا کدی بھی 10 روپیہ، 20 روپیہ دئیگ ءِ ضرورت نہیں۔ بالکل جی۔ جی۔ اور تو باور بکن، یقین بکن، ما اسماعیل محتاج صاحب، ما چیا در اسماعیل محتاج نہ، رفیق گڑا شما اگر ہبر کنگا نہ لے، گڑا بھائی منا اجازت نہ، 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 صاحب تو بگو۔ ما بچار شما منا لوٹائینتا آگاہی۔ بالکل، ٹھیک ہے نا؟ منی فرض، بچار انسان اور جانور ءِ توکا چکا فرق ہے؟ بالکل فرق ہے۔ تو یقین بکن انسان وہدے روڈا کراس کنتے اکثر ایکسیڈنٹ بی۔ بالکل۔ بلے وہدے جانور کراس کا ایکسیڈنٹ نہ بی۔ آئی وجہ چی ہے؟ بچار وہدے کہ گھوڑا نہیں، گھوڑا۔ ہاں، بالکل، ادا بھی گھوڑا ہے۔ ہاں، گھوڑا وہدے روڈا کراس کا پہلے چو چاری۔ چو چاری؟ اچھا۔ تو یعنی ارد گرد مردم سمجھاں کہ بھئی گھوڑے پیداک روڈا کراس کن۔ ہمیں پہ ارے تو کم کوالٹی دیتا۔ اچھا۔ ہاں، ہر وہدے روڈ کراس کن۔ جی ہاں۔ ہاں، ہر تو دیتا نا ہر۔ بالکل۔ ہاں، ہر جو وہدے روڈا کراس کا، چو چاری، پدا چو چاری۔ نہ، تو من اے بگو، تو پولیس والا ٹریننگ کتا یا گھوڑا نا ہرانی تو ٹریننگ نا کتا؟ بچار ما فرق ترا گوشگو نا۔ جی ہو۔ نو ہر کے کراس کنگا لگے ڈائریکٹ جی، روڈا کراس کا تاکہ مردم اے چے گوشگے؟ ہاں، سنبھالے، او سنبھالے، او سنبھالے، او سنبھالے۔ ارے ہمیں چیز بابا ما کچکے توکا دیتا۔ کچکے تو کا، ہاں۔ کچک چے گوشگے؟ اڑے کچک وہدے روڈا کراس کاں، یقین کا درو مردم دل پٹ بیاں۔ چیا؟ ہاں نا، آ وہدے روڈا کراس کا ڈائریکشن، ہو، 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 ہو۔ اچھا، مردم سمجھا منی ورگا پیداکے، مردم ایسے کراس میں، اور ایک کچک وتی روڈا کراس کر۔ واہ، زبردست۔ جی، جی، بٹاکی تو چی؟ اینا تو چپک با مکا تو بگو۔ مارا بھی ابرا بلے یار۔ ابر کا، ابر کا۔ ما گوشا سجینا چی شرے جانور، سمجھدارے جانور، پشی ہے۔ پشی ہے؟ آؤ، میں ثابت کرنا۔ آ چون؟ پشی اگر کوئی بوڑ ایرے، منجلے دپچے، اور اشی میں آؤں، شی میں بیایا؟ یعنی کہ جست میں کا؟ آؤں، آؤ، ماشاءاللہ۔ تو گلے نہیں ہے، رو بس۔ مطلب منی گوشگے۔ پشی سمجھدار اور ما ترا گوشا یک واقعہ، یک روچی ما ڈبل سواری سنگت کرا، سنگت گنا رو گئے تو، صحیح ہے؟ صحیح۔ نی ٹریفک پولیس منا داشت کرے ریش۔ صحیح۔ ما گو، ہاں بھائی، ما گو، یہ شرے مردمے۔ یہ کوئی کرپشن والا نہیں بھائی۔ یہ کوئی رشوت نہ زیری۔ ما گو، ہاں صاحب، گوشی کاغذات پیش داشتا۔ نی منی سنگت ہے قصہ کا ماوا بیتگا۔ واہ۔ گوشی بھائی، یہ دیم والا دکان ہے گندگا ہے، او دا دیما روڈے آ کپا، برو پیسے اودا جمع بکا، 200 روپیہ۔ واہ۔ موتی کی ما نظیر آشی کرپشن۔ ما شتو روڈ آ کپا پار کو، دکان کرا ما اوشتاتوں، ما دکان والے اشارہ کو، ما گو، بھائی جان، آ ٹریفک والا گوشگے، درو پیسہ مکا ایرا منی، منا بدے شے۔ آ گوشی چون آئیے جست کاں، ٹریفک والے شی آؤ، اے گو آؤ، سجے پیسہ ما زرتا تتکے شتے۔ ایشان نہ انچو کنگ لوٹی۔ او بچار، تو منا بگو، یک مثال ہے۔ واجہ خان صاحب ابھی ابر کنگ نہ، نہ، خان صاحب بیتے، تو نو منا بگو، ایشان ایمانداری۔ ہاں، تو منا بگو۔ بچار، آ وتی حساب ءَ چلگ ءَ۔ پیسے ودے، آئیے کراچی برو ایرے کا۔ بزاں کہ صوبہ چے ایر آئیے کرا۔ جی خان صاحب۔ خان صاحب، منا ایک مہندی صاحب ایک غزلے سنا۔ خان صاحب، سر، سر۔ کجام کجام سراں تو زانے؟ خالی ہے؟ او بھائی، سرگے نا۔ بچا بر مکا۔ او، اچھا، او۔ یکے مارا کار ہے، تو بچا بر مکا۔ مہدی حسن ہے۔ بچا چیا بر کنن تو شما۔ بچا بر مکا شما۔ جی، مہدی حسن ہے غزل۔ او نا، بچا بر کنے یار، اسی بچا ما ایوب خان بدلا، ایوب بھائی کو۔ بچا بر مکا۔ او، نی نگوشا۔ جی، جی۔ آہا۔ پیار برے دو شرمیلے نین، کوئی جانے نہ۔ جو مجھ سے شرما۔ آہ، واہ، واہ۔ جیسے مجھے گھبرا۔ ارے پیار بھرے۔ واہ۔ دو شرمیلے۔ خان صاحب تو دعا بکا، مہدی حسن صاحب دنیا تہا نہیں۔ آئی اگر خبر بہ بیتی کہ آئی غزل تو گوشتا، آئی درو وتی نماسگ کڑاسگ را داتگا۔ منت وار۔ اے رو تڑپگا بیٹ من دپا چے چوٹ کرگا خان صاحب تو۔ اچھا، واجہ او جی، خان صاحب ہے، انہاں بدتمیزی نہ بدتمیزی کرے، کرے، بات منی کرے، تو بات۔ جالا، انی یک مثال شما منا بگوشے۔ جی، جی۔ شما وہدے موٹر سائیکل سرا درکائے، شمارا اگر ما دارے، جی۔ شما جی وتی کارڈا پیش دارنے، جی ما میڈیا مردمے۔ بالکل۔ شمارا شما دگہ سوال کنے؟ جی، جی۔ کنے کوئی سوال؟ نہ، نہ، نہ۔ شمارا شی انی، انی بکن۔ بلے نہ کنے نا شما۔ ٹھیک ہے۔ ہاں؟ اے گڑا میں شری نہیں؟ اے شری ہے۔ ہاں، مطلب میں شری نہیں، ما ہمیشہ۔ اے شری نہیں، شری ہے۔ او بھائی، ما یہ بھی گوشگو کہ میں شری نہیں۔ بالکل۔ کہ شمارا ما وش وش را دیے۔ بالکل۔ ہاں؟ شمارا خبر ہے کہ اے میڈیا والا ہیں، ما ایشانی گونا گیشی ابر کنے، اے مئی پوٹو موٹو کشاں، دیما را دیاں۔ او جی، اے گپ نہیں، بچار مارا بھی چیزیں افسر، مارا بھی سر سوچ کننت۔ اچھا۔ چاہے ما بلوچی کنن گو شمئے چینل ءِ توکا، اے شمئے چینل ءِ برکتے منی لوگا، منی چک چارنتے۔ بالکل، تو ہمے بالکل۔ وجہ ما شمارا گوشو کہ مئے بھی افسر مارا سر سوچ کننتے۔ سر سوچ کننتے۔ ہاں، سر سوچ کننتے کہ کجا مردم گرگی، کجا مردم یلہ دیگی، کجا مردم راہ دیگی۔ ماشاءاللہ، جی۔ ماشاءاللہ، زبردست۔ اچھا، بابو بٹاکی صاحب، ترا چی ما ہمے گپ کناں، اے شما مال مارکیٹا چی گرے؟ آرڈر سرا بنائینے یا شما وت تیار کنے؟ چی پیم یعنی کہ شما اے؟ اے زبردست سوال ہے۔ جی۔ ما شروع رویں پس ہما گوکے گرانڈے منڈی ءَ رویں۔ اے چی ہے ذرا قربانی آئی تھی چی؟ نہ سر، یہ پورا لنک ہے۔ اچھا، لنک ہے۔ آؤ جی آؤ، ما رویں پہلا جانور گریں، کسانی نے۔ پدا مزنی کنے۔ صحیح۔ جانور رودے نا شما؟ مزن کنے، آئیے چمڑیا چے پدا چبٹ بنے نے، بوٹ بنے، درو چیز بنے نے ما۔ اچھا۔ آؤ، میں محنت باز ہے۔ اے جانور شما گرے، پدا اشی پوستا کشے۔ گرمے، گرمے چبٹ۔ وترا خبرے روگے ٹیم چو کشورت، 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 کشورت آواز چیا کا؟ اے آ، ما پہلی مرتبہ اشکتا کہ چوٹ آواز کا یار۔ کشورت، کشورت آواز نہ کا؟ جی۔ اے واجہ چمپل اچھے منا گانا یاد ہے۔ جی، جی، چمپل اچھے۔ ہاں۔ ہاں۔ انیگیں چمپل منا دوست نہ باں۔ واہ۔ اولے انیگیں چمپل منا دوست نہ باں۔ شرے دوست نہ باں۔ جامہ کلاتا ما ڈسکو گراں۔ واہ۔ اللہ جامہ کلاتا ما ڈسکو گراں۔ اللہ وقتیگیں چمپل منی پادا وراں۔ واہ۔ اچھا خان صاحب، ایشی سکگ ءِ واسطہ منا چہ، چلو ادا ما زیرے گلے چاروکا کسانیں بریکے، بریکا چہ رند پدا ما کائیں وتی خان صاحب ءِ نیمگا۔ گلے چاروکاں، اوشتا چہ پد، پدا ما وتی وشی وشی مہمانانی گونا، وتی وشی وشی مراگشا شمی دیما درشان کنگے۔ سئیں بہترین مئی گیسٹ، یکے واجہ پولیس والا، دومی واجہ گویا، سیمی بابو بٹاکی۔ جی، ما گپ و تران کنیں پیسرا خان صاحب ءِ گونا۔ خان صاحب، منا اے بگو، منا بھی سک شوق ہے کہ ما بھی سوت بگوشاں۔ ایشی واسطہ چے کنگ کپی؟ واجہ ترا 2 سال تک من دیما نندگ لوٹی۔ 2 سال تک تئی دیما ننداں؟ جی ہو، جی، جی، واجہ۔ گڑا آئی رند؟ آئی چے بعد تو کدی مٹے توکا وتی سرمان کتا؟ مٹے توکا سرمان کنا، منا لوگ والا کشا ہوا گڑا تو گانا سکے۔ چی؟ اگر ترا شوق ہے تو ہفتے کے تو بھی سکے۔ ما بچار کموکے وتی سر ترا پیش داری۔ بگو، بگو۔ او سر، ما یک برے گوشاں شیے، مئے لوگا یک برے پشی ہے جو ایسے ہما کسانے ڈبو کے توکا وتی سرمان کتا۔ تو یقین کنے پورا گلی ایشا ناچ کتا، ڈبو کو در نیتکا۔ اور خدایا من شے گپا مگر بابا مٹے توکا سرا مان کنے۔ بدتمیزی۔ سر تو، خان تو صاحب منی، تو منی آلاپ اشکو۔ نا سر، خان صاحب تو وتی آلاپ سنان بلے مٹے سرا، مٹے توکا سرا مان مکن۔ مٹے توکا سر زنا مردم سار۔ منی آلاپ دمے سر ہے۔ بیا جی بیا۔ دنیا بڑی بانوری، پتھر پوجنے جاویں، گھر کی چکی نہ پوجے، جس کا پیسا کھاوے۔ خان صاحب بگوش۔ واجہ ادا تو کم اڑت ہے۔ چون؟ تئی لچک کا لچک نہیں۔ انی لچک و صرف یکی لچک ہے۔ نہ، نہ، تئی آواز توکا لچک نہیں۔ اچھا، آواز۔ اچھا، من ترا گوشاں۔ ہاں۔ واہ۔ نہ چرسی من شرابی۔ ہائے۔ من چرسی من شرابی۔ او شرابی۔ من تو دور مد تندورا۔ ہائے، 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 ہائے۔ من جنت بلے حورا۔ اے راگا بیار۔ زبردست۔ او سر جی، بلے منا تئی شعر سک دوست بوت۔ نہ، نہ۔ خان صاحب دوست نہ بیت۔ او سر، ما گوشاں اے کار مارا تو یلس بدے، برو خدائے قسمیں لاہورا۔ عالم، اما کئے عالم لوہار ہے بچک، عارف لوہار۔ تری میں گاواں اجگڑی۔ ہاں۔ تری میں گاواں اجگڑی۔ اے نہ، نہ۔ آئی ءِ واسطہ گڑا منا سول اسپتال ءَ روگ کپی۔ او جی، آئی تو یقین کرے بڑا مشہور ہیں۔ آئی ءِ منی، آ زندگی کے میلے، اے زندگی کے میلے، ارے دنیا میں کم نہ ہوں گے، افسوس ہم نہ ہوں گے۔ اے انڈیا ءِ گانے۔ او جی۔ لوہار صاحب پاکستان ءِ۔ او جی، ماما عارف لوہار ہے کہ تو مارا چے گوشے۔ ارے واجہ۔ او جی، ما بھی پاکستانی، بلوچی، اردو، انگلش، ما درو بھائی گانا، ما ویٹینیٹر ما گانا سک واجہ اشکنا۔ ترا خبر نہ، واجہ ترا خبر نہ۔ بابو بٹاکی ہمیں بابو بٹاکی، بابو۔ خان صاحب وت گوشی من تندورا دور مدے، ترا گوشی وتی مٹے سرا مان کا۔ صحیح۔ اچھا، ترا چے، بابو بٹاکی، ترا چے سوال ہمیش ہے۔ سوال بگو بھائی۔ بھائی، منا اے بگو کہ تئی مشہوری ءِ چے وجہ ہے؟ منی مشہوری ءِ وجہ ایشی، ما یک نمبر ہے اور دو نمبر ہے چوٹ بنی نہیں۔ ٹھیک ہے؟ یک نمبر اور دو نمبر؟ الگ الگ۔ اے چون؟ یک نمبر ہے کوالٹی ایشی، چپٹ ترا پادے ہیں۔ چپٹ پادے ہیں۔ او، نیٹی جیٹی ہے پلا برو اوشت۔ نیٹی جیٹی؟ پلا اوشت۔ اچھا، ادا یک منٹ، ادا میں یک کالر زیرے۔ جی واجہ، کئے کجا چے، چے گپ کنگ لوٹے، عید روچا؟ ہلو؟ ہلو؟ واجہ کئے گپ کنگ ءَ؟ چا کجا چے گپ کنگ ءَ؟ چون گپ کنگ ہلو۔ گندگا منی خیالا کوئی مسئلہ نہیں، ٹرائی بکنے۔ ما ہمدا نشتگی ہچ جاگہ نہ رواں۔ پدا شنی ونا گپ و تران بئے۔ جی۔ بابو بٹاکی، بابو بٹاکی۔ اچھا۔ چبٹ ترا پادے ہیں۔ اوشتاتے پلا۔ چبٹ ترا برزا کاری۔ ہاں؟ یک کوالٹی ہے سر، مئے دکان ہے کوالٹی ہے۔ چبٹانی او سر جی، چبٹ ترا برزا کاری۔ نیٹی جیٹی آ صحیح گوشے، منی وہدے نیٹی جیٹی آ ڈیوٹی آ، ما دی چار بڑا جوانے بچک، گیر والا شلوار ملوار پادے، ہاں، دستار سرے۔ ما چارا گوشی، بابا منی اصلی نمبر آ، ما جمپ جنا، ما چی نہ کنا۔ گوشی، بابا منی اصلی آ، بس چارے جمپ کنا۔ اے بزاں کہ چارے جمپ جنا، چارے ڈباں۔ دو نمبر چمپل بیاں۔ بابا، مسئلہ ایشی کہ ایشانا گوشتا نا کہ اے چپلاں شما آسے سرا چے بھی بروئے، آس شمارا اثر نہ کا۔ ہاں؟ گارنٹی۔ گڑا آ مردم وہ ڈبے تا بڑا مشکل ہے سرا۔ ما مردم توار تا لانچ والا اتکاں، آ ما کشتن تی۔ نہ، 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 غلط گوشگے۔ ہاں۔ پدا شنا منا لوٹیں واجہ۔ ہاں۔ منی نام اچ باز مشہور ہے ترا خبر۔ اے راگ بھی است کہ دریا تو کا کش۔ منا لوٹیں شنا۔ اچھا۔ منا گوشی واجہ بیا مردم ڈبتا تو ایشی چون کشے۔ واہ۔ ما گو ایشی مشکل نہیں۔ ما بچکا گو بیا باجا۔ ما باجا دیما کو۔ ہاں۔ پورا۔ اے حسن دگا باز ترا دل ممدا۔ اے حسن آ ساری ڈبے دا خان صاحب۔ ترا دل ممدا۔ اگر یہ بتا حسن دگا باز۔ چوک منی حالے۔ پا پا پا، پا پا پا۔ انچو درکیتے۔ چی استاد تو چوشی صحیح سلامت۔ ڈبے تگے مردم در تنچو او در نام۔ مردمانی برا چاپ۔ یا شما نوٹ نہ کتا، سر شما نوٹ نہ کتا، یا مردمے دریا کپتا، یہ چمپل برزا کا ہے، یہ مئے دکانے کا۔ گڑا مردم گران دیا کپی تو کا۔ تئی چمپلے تو کا کوالٹی ہے کہ چمپل برزا کا ہے؟ مردم آوی برزا آگے تو کا کوالٹی ہے، مردم ڈننا او سر تئی جی، حساب چے کوالٹی ہے؟ او سر جی، ایشی بلتا، ہاں۔ من ترا اے وہدے راگ جنتے، اودے درو چرند برند گریوگا لگنتے۔ تو یقین بکن، اے آپ پشتا روتے۔ ہشک بیگا لگی، ہشک بیگا لگی، آ ڈبتگیں مردم وت نہ، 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 نہ۔ اے راگ گوشی دریا چہ درتا۔ بابا، چو ما، بچا ما چشم دید گواؤں، ما وت ہمودا اوشتاتا۔ اچھا، واجہ ترا چہ جست ہمیشی، شمارا چون خبر پڑی اے مردم پیدا کہ ایشی کرا لیسن نے، اے مردم پیدا کہ ایشی کرا کاغذ نے، شمارا چون اندازہ بی؟ او بڑا انٹیلیجنس مردم یہ تو سر۔ جی، منا چون خبر کپی؟ بچار ما کہ تو اوشتاتگیں، ما دیما چاریں مردم، آ مردم ء چما چہ کور پڑی کہ آ دزرا پٹگئے۔ ہاں۔ آ لوٹی کہ ما یک کرولے ء سائیڈا چہ در بیاں، یا ما ٹرک ء کرا چہ در بیاں، یا ما دگہ موٹر سائیکل والے کراس بکناں۔ گڑا مارا اندازہ خبر بیت، او شکار تو میں اشے۔ صحیح۔ تو یقین کنے ما دومی سٹی جنے تو روڈے آ کپا بی، سیمی ء گوشے تو روڈے بچھا بی، ما و کرا اوشتاتگیں۔ آ رو تو رو، کجا رو؟ بلے یک اے چیز خراب ہے، شما اچانک کائے روڈے بچا چون اوشتے نا، اے چیز خراب ہے۔ بچار نوں تو منا بگو، آئیے یکے وتے، یکے جنے پنچ چکاں۔ صحیح۔ نوں جو اسے ٹرالے گونا یہ اوورٹیک کنگے۔ نوں ایشی اوورٹیک ء اوشتارینگ ء واسطہ ما روڈے بچا کائیں اوشتیں۔ اے ما شریں کارے کنے برائیں۔ لیکن خدا نہ خواستہ اگر بریک فیل بہ بی۔ او بریک فیل بی مارا لگی نا، آ کپی کم سے کم ٹرالے چیرا ہونا ہے۔ بالکل، تو اے بسوچ۔ بالکل۔ مارا وتی جان ء پرواہ نہیں، مارا قوم ء جان ء پرواہ ہے۔ چکا ماشاءاللہ زبردست بہترین۔ بابا ما عظیم مردم ہیں، عظیم مردم، حالانکہ عظیم جو ہے، ہاں، منی پتے براتے بھی نام ہے۔ بالکل۔ اچھا واجہ تو منا اے بگو چکا راگاں، کمو راگانی نام مارا بگو۔ ترا چے بچاں واجہ؟ جی، جی۔ راگ بازاں۔ راگ رسول بخش، راگ خدا بخش، خدا بخش۔ راگ چلوک، چلوک۔ راگ چتوری۔ اے راگاں بچار ما بیروی اشکتا، ما ایمن کلیان اشکتا، ما پوریا دناسری اشکتا، ما بلاول اشکتا۔ اے کجام اے خیر محمد، خیر او سر، ما شے یک جواب، منٹ، یک منٹ، یک جواب دیا۔ تو جو ہمچو راگ جو گوشگئے نا سر، ایشانا بلوچی ہونا کوئی واسطہ نہیں۔ اے درو جو اسے ہندی راگاں۔ بلے راگانی نام ہے نا۔ بلے راگ تو، بچے راگ تو وہدی بلوچی چینل ء نشتگئے تو بلوچی دود ربیدگ ء پروگرام کنگ ء تو ما گوشاں تو کم سے کم سرگمے بارے ء جست بکن، سارے گامے بارے ء جست بکن۔ واجہ، اے ہمیں جو بلڈنگ نہ بنائیننتے؟ جی، اودا بھی راگے ضرورت ہے۔ اشکن۔ ہاں۔ اشانا دنیا ء مزنیں مشین بلڈنگ نہ کپگ ء۔ واہ۔ اشانا بھائی منا لوٹائیں، منی نام۔ اے وقت تئی کار نے، انکروچمنٹ والا گڑا تو اشکو نا۔ ہاں۔ چا منا لوٹائیں، چے واجہ اے بلڈنگ نہ کپی، بلڈنگ دور دیگی۔ مگو مشکل نے۔ واہ۔ نا، شی مطلب ایک کا زر دی، مگو زر بھی منا نہ لوٹی، برو۔ واہ۔ ما پدا باغ جا دیما کو، ما چیز، ما پدا جلال تو کا تن۔ گجم۔ سر جانے پرچا دل ترا چیے، اے کراچی، اے کراچی۔ گڑم، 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 گڑم۔ در جانا اے راگ بیتا یا منتر بیتا؟ لا، باجا۔ جی، جی۔ سر، اے راگ ہے شمے۔ راگ شوم؟ ہاں، شمی پھیلانے کے واسطہ راگ شوم جو گوشنتی نا۔ جی، جی۔ اے شمی پھیلے تو منوسیت پھیلے، آ بلڈنگ کپ۔ سر تو یقین کرے۔ جی، جی۔ منی ما ایک انچیں ایماندار افسری ہاں۔ جی۔ یقین کرے، انچیں ایماندار افسری ہاں۔ منی علاقہ تو کا ہمچو گاڑی جو ایسے دوت دوت کننتے نا۔ واہ، واہ۔ کنے کیا تھرا؟ بالکل۔ ما ترا گوشگو۔ شرے نا۔ ہمچو جو گاڑی دوت کنا، چھت ء پرشتگاں، سیٹ ء توکا پرشتگاں، تو یقین کنے، میں درستانے انہاں کوپریٹ کناں۔ تو چے کنے؟ او جی، ما اشانا یلس دیاں۔ اشانا یلس دے تو؟ جی۔ چیا؟ ہمیں وجہ ہے کہ اے چیزیں یلس دیاں تے، ما اشانا یلس دیاں۔ یعنی آ چیزیں یلس دیاں تو بھی چیزیں جی ہاں۔ سر بابو بٹاکی۔ لالچ بھی نہ کنا۔ تو یقین کنے، خدایا قسمیں۔ جی، جی۔ ما چوشیں ما لالچی مردمے نہ ہوں۔ جی، جی۔ کسے 500 دنتے، کسے 1000 دنتے، گڑا ما جی شاہ میں دل مزن۔ رشوت نہیں؟ نا جی نا۔ ہاں، ہاں۔ بچار اگر ما یہ گاڑی انٹرنیشنل دنیا توکا تو نیوز چینل لینے کا ترا خبر ہے، دنیا توکا دوت والا گاڑی تو دیتا؟ اے نا۔ ہاں، پرشتگے سیٹ والا گاڑی دیتا؟ بالکل نا۔ پرشتگے چھت والا گاڑی دیتا؟ بالکل نا۔ صرف میں ملک ہستے نا۔ ماشاءاللہ زبردست، تو باز وشے وشے گپ کنگا۔ او جی، میں تعاون ہے بغیر اے روڈا یتک نہ کننتے۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا، میں تعاون ہے نا۔ بالکل۔ ما اگر تعاون مکنے، شنے گاڑی پسند تے، پدا شنے گاڑی بند بھی انتے۔ حقیقت، حقیقت۔ گڑا شنے جو کنڈکٹر ڈرائیور بے روزگار بھی انتے۔ بالکل، بالکل۔ پدا عام آلو کو جو ہمودا اے دمکا چے دومی دمک سفر کننتے۔ بالکل، بالکل۔ آنا مشکلات بیتے۔ بالکل، ما بالکل۔ مالوک کے واسطہ، قوم کے واسطہ فکر مند ساں۔ جی۔ باز گلے چاروکا اے بھی باز وشے گپے کہ ادا مارا بھی ہمیں چیز لوٹی کہ ما اوور ٹیکنگ، اوور لوڈنگ، اے چیزانا مکنیں۔ چیا مارا وت بھی نقصان ہے، دگہ مالوکانا بھی نقصان ہے۔ اے واجہ بالکل صحیح گوشگے، راست گوشگے۔ جی واجہ بٹاکی۔ جی، جی۔ انی ما بھی جستن انچے نوکے چوٹ ایجاد کنگے، نیم کار بیتا، نیم کار پش کپتا۔ ایدا رند انشاءاللہ مکمل بھی۔ آئیا بٹنے پر کنی ما چبٹا۔ چبٹا؟ بٹن آ بجاں، رفیق لاسی لوگا روگی چمپل وت ترا با۔ ہاں؟ جی، واہ، ہاں، اسے بلڈنگ کپت۔ میں دا چبٹ ترا وت، بچا۔ خالی بٹن دبائیں نا۔ بٹن دبائیں، رفیق لاسی لوگا روگی چبٹ ترا وت با۔ جی ہو، اے گڑا، اے ٹیکنیکل گڑا اے بھی تو بگو نا، چبٹ دیما یک اسکرین بھی ہے، لوکیشن بھی بنے۔ سر، یا اے رندے پلانے میں۔ ما اشتا بنینے انچے۔ سر، اشی بلڈنگ کپ تو حیران نہ بیتے۔ ما دا چبٹ۔ او سر جی، اشی چاچے ایک بارے منا گو۔ جی۔ گوشی تر پار کرا جو ایسے یک ٹیمے کشک سالی بوتا۔ بیچار تو صحیح گوشگے، صحیح گوشگے۔ بالکل تو صحیح گوشگے۔ سر، ما پدا می ابر سرا کایا۔ اشانی وعدہ۔ جی۔ نجی ڈی ڈی اے پل پورا در ٹریفک جام۔ واہ۔ انچو جام جستا نہ کنے۔ صحیح۔ آ، ما پدا ترا بھی گوشاں۔ جی، جی۔ ٹریفک جام ہے، اشانی گون ہچ بھی نہ بیگے۔ صحیح۔ نہ بھائی، پریشان ہاں۔ صحیح۔ منا فون لگے بھی، خان صاحب بیا کھا، ٹریفک جام ہے۔ ما در اے ٹریفک جام ہے، راگ الگ ہے۔ خدایا منے۔ جی۔ نہ، نہ، تو واجہ غلط سمجھگا ہے۔ جی، جی۔ اور ٹھیک ٹریفک جام ہے۔ ما اصلا جو اسے نا، بچا یہ خان صاحب جو اسے، اچھے گانا جا مردم بیا بور۔ تو تچ مت اچا۔ اے خبر ہی اتکا۔ سرا تو درد ہمیں کپی۔ مردمانا ہوتی گاڑی اور ریویز زرتگا۔ ابے، خالی بچا استاد مردم تکا۔ ہاں، مردم۔ اے خبر ہی سرا درد کپی نہیں۔ سب خدایا بل، بل، خان صاحب، تی بلڈنگ کپ تو میں اچ نہ گوشتے۔ انی تو روڈا بھی پچ کرے گا۔ بڑا مطلب۔ او جی، ما مفتا استاد کے۔ اچھا، واجہ تو گپ بکا، تو منا اے بگو۔ خان صاحب۔ تو اے بگو کہ ماہ تئی آمدنی چی ہے؟ او آمدنی الحمدللہ منی جو ایسے 26,000 روپے تنخواہ ہیں۔ آ وتی تنخواہ ہے، روچے آمدنی تی چی ہے؟ او جی اللہ منی کراچی ورنا نا اللہ سب ثواب۔ بالکل، بالکل۔ جی، اے گپ اصلا ٹی وی چینل ہے نا، ما ترا بوشا۔ صحیح۔ بلے ایشی کہ ما 3 ماہ توکا دو ڈبلیو گیارہ مالک بنتو۔ بالکل، بالکل۔ گلے چاروکاں مرچی یقین کن مہلوک بنداں دروگ نہ۔ ادا و دروگانی ٹرکے، یکے وتی راگ ء گونا مہلوکاں تاچینی، دومی جستے نا ٹچ چپٹ ایجاد کن، انی سیمی منی خیال ء ادا چالان انچے بی تو لوگا نشتے کہ چالان تی چھتے سرا کپی۔ خدا ء واسطہ۔ اے مزنیں مزنیں ما کارکردگی کنگا انشاءاللہ۔ دگہ چی کارکردگی تی انی ما انچی شچ رند انشاءاللہ میں انچی پلانی، جی۔ ہما رنگے ترا گد گورے، بٹنا بجا ہما رنگے چپٹ بیاں۔ ارے خدا، خدایا مننے۔ ہمار وتی سرا وت بیا۔ اب تو بٹن لگے تا سر، یہ اب تو بٹن۔ جی ہو، ہما رنگے ترا گد گورے، بٹن بجا ہما رنگے۔ گڑا اشی من اے بگو، اشی زر چی بیا؟ آ یہ انی ما چارے چکا لگ گئے، مارجن چکا لگ گئے، گڑا ما یہ ریٹا طے کنے، اشی بلڈنگ کپ تو حیران نہ بیتے، اشی ہما نیٹی جیٹی مردم تاچینتا۔ آ دتکگا، یہ خبرے کانسپٹ۔ اچھا، خان صاحب، ترا چے یک دگہ سوال ہے۔ خان صاحب، تو من اے بگو، ترا لوٹائینتے، گڑا آودا مردمان کو گوشی، دیر ادا جستن اور نہ بیگے۔ گڑا تو چونے انچے کرتبے، انچے تجربہ کو کہ آودا اور بیت، گڑا چی، اے چی معاملہ بیتا؟ یار، منی سمجھا نہیں آئے گا، تو شے کرتب اور ذرا جی مداری۔ اے نا۔ واجہ تو یار، گپ ایشی خان صاحب یار۔ جی، جی۔ ما ادھر ستوں، ما چارے لوکیشن، ما چارا دنیا ہشکے، ایکدم ہچ نہیں۔ واقعی تر نہ وڑے تر، کہ ریگستان خالی نام تر رہے، باقی جے ہشکے۔ ہاں۔ گڑا ما سوچگا لگتوں، گڑا ما شاگردا گو، ما گو تو باجا بیار، ڈولا بیار، تمبورگا بیار۔ او دا تر ریگستان؟ آؤ، گڑا ما پدا وتی راگ شروع کو۔ آہا۔ تو یاد منا کائے، ہر کجا بہ بئے۔ گڑا چی بی؟ ہر کجا اچھا، بہ پیدا بئے۔ کے؟ لازم نہیں کہ تو منی چمے تہا بہ بئے۔ واہ۔ تو یاد منا کائے۔ انچو اور شروع بوت۔ ابے۔ چمو یاد کو۔ اور شروع بوت، نی مردم گوشا۔ تو مانی نی جذبات ہے نا، نی یکدم۔ واہ، تئی نی ما شروع ہوں۔ تئی آلات چالو۔ مانی شروع ہوں بھائی۔ اور، اللہ۔ اور چالو ہے۔ اور چالو ہے، اور ابے۔ آپ ہے، چوشے کہ من انچو انچو آپ ء توکا ہوں۔ ابے، کمو بچتا۔ عاشق مجبور و دو کڑو بھی ودار ہو جائے۔ اشی سرا بھی اور ارے، ما گوشا ملیر کور، لانڈی کور، کراچی ڈبے تاپا چی۔ نی مردم گوشا بھی استاد بس سے، ما بس نہ کنا۔ گڑا تو بس چون کو؟ گڑا ہمیشہ بس اور آپ منی سراسر ڈب بند بوت، آپ تو کم شو۔ ڈبے تے؟ ڈبے تو واجہ ما۔ یار حیرت ابرے یار، ما حیرت ابرے، میں ہپت رنگے چپٹ بیتا تو حیران نہ بیتے، میں چپٹ مردمانی لوگا ورگیا تو حیران نہ بیتے۔ ایک اور دریا آپ ایک یار تو پریشان نہ۔ اور در پار کرا اور بتا منی سمجھا نہیں آئے گئے، لیاری ندی، ملیر ندی، اے درو ڈبتگاں، کراچی ڈبتا۔ تئی ابرا ہمدا گلے چاروکاں ادا ما زیرے کسانے بریکے، بریکا چہ رند پدا ما کائیں تر پاکر لیاری ندی نیمگا بریک۔ گلے چاروکاں، اوشتا چہ پد پدا ما اتکگیں۔ ماشاءاللہ، مرچی باز وشے وشے گپ بئیگیاں۔ مروچی مئی کرا قانون محافظ بھی دا نشتگاں۔ پدا مئی قوم ء ماشاءاللہ سر سوج ء واسطہ یک خان صاحب ما لوٹائینتا۔ ماشاءاللہ، اشی انچے راگاں، انچے راگاں، رش ء ختم کاں، اورا تیز کاں، گلیاں صاف کاں۔ اے راگانی ماشاءاللہ ما وت حیران آں۔ راگ کیرل، راگ رسول بخش، اے ایشی ایجاد کردہ۔ پدا مئی جو مہمان واجہ بابو بٹاکی صاحب، ایشی چمپل، اے ما 2022 ء اشکتا کہ بٹن دبائن ترا تی لوگا رسینی۔ ما تو گلے چاروکا ما وشاں، اے پروگرام ختم بی بی، ما ڈائریکٹ رواں اشی دکانا۔ ما وشاں منا نہ سائیکل ء ضرورت ہے، نہ موٹر سائیکل ہے۔ منا ہمیں چمپل بدے، ما سیدھا رواں وتی لوگا رساں۔ جی واجہ۔ اللہ خیر بکن۔ نی کا، جی خان صاحب، خان صاحب تو بدے حالاں بارے اے دگی جو تو اے سکتگے، ترا چکا وار لگتا؟ واجہ منی باز ٹائم لگتا منا۔ چکا گھنٹے، نیم گھنٹے؟ نہ، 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 واجہ، واجہ، واجہ۔ ما صرف یک راگے 2 سال سکھتو۔ یک راگے 2 سال؟ جی ہو۔ واہ، علم ہے نا، علم ہاں، علم دریا ہے۔ منی کرا ہمینچو کتاباں، من وتا خبر نہیں کجام راگ کجا کتاب توکا مانے۔ یک لوگ پورا پر کتابا چے۔ یک لوگ پر کتابا چے۔ راگانی کا خلی، راگانی کا دگہ خبر نہیں منی کرا بس۔ واہ، مارا پدا گلے چاروکانا کمو سرگم سنائیں۔ ہاں، بچا۔ سیون سی سٹار بھائی چے؟ بچا، واجہ بدتمیزی مکن۔ جی، جی۔ خان صاحب بلے، خان صاحب۔ واہ۔ صبر، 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 پیدا کی۔ لکی چڑھائی ہے۔ واہ، ماشاءاللہ۔ لا، لا، لا۔ سر بازے۔ سر، سر، سر۔ واہ۔ سر جنے پرچا دل ترا چیئے۔ واہ۔ اے کراچی، اے کراچی۔ اچھا خان صاحب، خان صاحب، یک گپے ترا تئی کرا جست کنگ لوٹاں۔ یک راگے، یک راگے چکا منٹے بی؟ کم سے کم یک راگے منی کرا 25 منٹے گی۔ 25 منٹ۔ جی ہو۔ سر، میں گپے گوشوں۔ جی، جی۔ یہ ہمارا آ، آ، آ کنگا بوتا۔ جی، جی۔ کمو سنبھال، کوئی سوچن کلے تو دیر نہیں سر۔ نہ، نہ۔ بار بار مارا شی کراچی، مارا خبر ما زانا گوشی لندن ہے۔ بابا، شما کراچی بیان کتا۔ کراچی۔ بالکل، بالکل۔ ما کراچی شما بیان کتا۔ سر، کراچی۔ مرچی کراچی بیان مہ بوتے، مرچی چہ لاپ انچو زنڈ نہ بوتگا۔ صحیح گوشے۔ رشوت ورگا۔ ایشان بچار، ایشی، ایشی ما چمپل بٹن پر کنا۔ واہ۔ بٹن پر نبی، تئی ادا تو نیٹی چیٹی مردمان۔ او خان صاحب، بچار ناراض مبی۔ اور اگر کسے انی کے گانے اشکن۔ جی، جی۔ انی کی نوکی، نوکی۔ پر کنے چلیما اشکر سرا تے چی گانے؟ اے وا گانا۔ گانا وقت بھی ہم تک لال مانی عزت ایر بکاں جھولے لال۔ سیونے واجہ شہباز قلندر۔ ارے قلندر جنڈی بیگواہ چنڈی۔ ارے قلندر جنڈی بیگواہ۔ گانا اے بوتگا۔ منی ہبرا اشکنے، ادا ما ترا واجہ لوٹائیں تو ٹریفک پولیس سے آج ایسے نا بٹاکی چمپل والے۔ او سر جی، بچار موسیقی، او موسیقی جو ایسے شی روحے غذا ہے۔ ہر جا ہو، ہر جاگہ لگی مردم جو بچار، اور یک دگہ مثال مردم نوشاں گوشی کٹگا کٹگ گندی رنگکاری۔ اچھا، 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 واجہ بٹاکی، ترا چی جست کنا؟ اچھا، بگوش۔ یہ گانا نہیں، یہ کمپرومائز ہے۔ کمپرومائز۔ کمپرومائز۔ جی، جی۔ پر کا چلیم اشکرے سرا دے، کمو بکش تو کمو منا دے۔ اچھا، ما تئی کرا جستا بیتگا۔ گانے کوئی؟ واجہ بٹاکی کرا ما جستا بیتگا، تو واجہ بٹاکی منا اے بگو، شمی 14 اگست چمپلانی ریٹ دگرے۔ آؤ۔ 2 مارچ ریٹ دگرے۔ عید دگریں، عام روچان اے چی مسئلہ ہے؟ عام روچا اکا روچان نے مردمانی نا۔ صحیح۔ 2 مارچ بھی آئینا خبرے ڈیزائن والا نوکے ڈیزائن ما دیما کارے مارکیٹا۔ صحیح۔ پمیشکا اشانی ریٹ زیادہ بھی۔ اور 14 اگستا ریٹ زیادہ بھی۔ ما قوم ماشا قوما ما گوشاں کہ 12 مایا وترا بلوچ بکنے۔ صحیح۔ اے نہیں کہ 2 مارچ شما بس چوٹ پادا کنے۔ اے وتی پہچان مبول لے۔ واہ۔ 12 مایا چبٹ ترا شمارا پادا بی بی۔ زبردست۔ ٹچ چبٹ بی نا، درست نا بچار ٹچ پادا بی۔ ما تئی گنا متفق نہ ہوں۔ چی؟ چیا؟ بچار ایک مثال ہے، کسی کہ چبٹ پادا کنگے شوقے۔ جی، جی۔ آ 12 ماہ توکا بلکہ 24 ماہ آ چبٹ پادا کن۔ 24 ماہ۔ ہاں۔ نو تو وہ 24 ماہ چو ما وت حیران، 24 ماہ۔ بالکل، شپ روچ۔ بجا سمجھ شپا بواب سی بھی چبٹ پادا بجا۔ بابا، ایک مثال ہے، شپا تو سیرا نہ روئے۔ چے گلی نہیں۔ تو شپا سیرا نہ روئے۔ بالکل رہے۔ تو شپا ترگا نہ روئے۔ بالکل رہے۔ گڑا یہ روچ حساب نہ بیا چی۔ نہ، حساب بیگ لوٹا۔ گڑا 24 ماہ بوتا نا۔ اور بچار، بچار وتی دستارا تو ٹھیک ہے نا۔ انو ما ایک مثال ہے، ٹریفک چوکی ہو۔ ما ماشاءاللہ۔ نو ایک مثال ہے، چلو اگر ما شمے بسمجھی کہ میں یک بلوچی ہاں۔ صحیح۔ صحیح۔ نو ما ٹریفک والے ہاں، نو من دستار سر ہے۔ چون ہے؟ اچھا، ایشانی عجیب لگی سر، عجیب لگی۔ اگر ترا دستار سر ہے، صحیح ہے، ترا کوٹ بلوچی گور ہے، ترا اما شروال مزنے پادے، صحیح ہے، پشک مزنے بلوچیت، لیکن ترا چبٹ پادا نے، نیم بیت نا۔ اچھا، ما واجہ نیمگا کائیں، جی، واجہ تو منا اے بگو کہ اے شریں چیزے کہ روڈ ءَ اسکوٹر والا روگ ءَ، شما اچانک آئینی ہینڈل ءَ گریتاں، شما اچانک آئینی چابی ءَ کشیتاں، اے چیز شر نہ سر۔ بچار من ترا پہلے گو، بچار مئے کرا الحمدللہ نوں کراچی ءَ سی سی ٹی ٹی کیمرہ لگتگاں۔ سی سی ٹی وی۔ ہاں، ہمے لگتگاں۔ جی۔ سی سی ٹی ٹی کیمرہ لگتگاں۔ نوں مارا باقاعدہ کہ یک بچکے جو اسے اوور ٹیکنگ کنتے، بالکل۔ یک مثالے یک چکے جتی، آ تچگا لگتا، نوں مارا وائرلیس کہتے۔ تو اکثر دیتا نا سیاہیں وائرلیس گونے مارا۔ آؤ۔ ٹھیک ہے نا؟ آ مارا فون کہتے کہ یک کسانے بچکے سوری رنگے موٹر سائیکل ہے، چو چو پیداکے۔ صحیح۔ اے روڈا پترتا، اے روڈا پیداکے، اے گلی اچے درتکا، اے گلی پترتا۔ نوں ما گندے کہ مارا کنفرم مخبری ہے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ نوں انچو کہے ما آئیے گونا عزت سرا بر نہ کنے۔ ما ڈائریکٹ آئیے دستا چو موڑینے سائیڈ دور دیے۔ اے دوران اگر اسپیڈ ءِ توکا آئی ایکسیڈنٹ بہ بی؟ یار، اگر آئی اودا چکے جتا تتکا، تو جرم تو کتگی نا۔ بالکل، تو بالکل۔ قانون ءِ واسطہ، مجرم ءِ واسطہ کوئی رعایت نیست۔ اچھا، چی واجہ تو چی گوشگ لوٹے؟ واجہ ما راگ ءِ زورا پیداکے بلکہ۔ واجہ مئے علاقہ ءِ توکا چک جنگا اتاں۔ اودا بھی تو راگ شروع کو؟ اشکو نہ گپا بچا پر ما کا کتی بھی۔ ٹھیک ہے۔ جنگ ءَ تہ چک بانچو جنگ ءَ کشت کشارے۔ کسی گونا بھئی دارگی نہ بیاں۔ اے جنگ فیصلہ بیا گئے۔ ابے۔ نی ایشاں بھئی منا لوٹاں بھئی واجہ بیا اے خان صاحب اے جنگ بند نہ بی۔ واہ۔ جنگ سے شپ سے روز جنگ ءَ۔ کنٹینیو۔ کنٹینیو۔ واہ۔ ما تو چارے، ما چارا واقعی جنگ بند نہ بی۔ گڑا ما گو واجہ شروع بی بیا چکاں۔ ما وتی راگ دیما کو۔ ارے، الڑے ابکے لشکر چوکاں، جامگ تنکے شلوار لوکاں۔ ارے جامگ تنکے تنکڑ، جامگ تنکے تنکڑ، جامگ تنکے شلوار لوکاں۔ الڑیں ابکیں لشکر چوکاں۔ واہ۔ جنگ فیصلہ بوت واجہ۔ ایش ہمنے دیم پروشتگا چو چو۔ جنگ فیصلہ بوت۔ اور خان صاحب یہ ہمارے کئی کک جتا میں او پٹاکی صاحب مرچی مقابلہ ہے۔ جی، جی۔ لاسی صاحب۔ جی، جی۔ کلی بچار نو اشی گوشی کہ جی منی راگا چے بلڈنگ کپاں۔ بلڈنگ کپاں۔ سیلاب کہتے۔ سیلاب کہتے۔ ٹریفک پچ بیتے۔ ٹریفک پچ بی۔ اشی امتحان ہے۔ اچھا؟ ہاں۔ چی؟ خان صاحب، جی، جی۔ ما دست بستگاں۔ آؤ۔ تو انچے راگے بجاں، اے فروٹ چست بی بی دپا بیتے۔ بچا واجہ۔ چوشی و راگ دی۔ ما خان صاحب جان۔ واہ۔ جادوگرے۔ جادوگرے نہ۔ واہ۔ ما واجہ نہ۔ ملا نہ۔ صحیح۔ صحیح۔ اور راگانی توکا بھی راگ استے۔ گڑا ہما راگانی توکا مردم فیصلہ بی۔ تئی راگا چے اودا تر ہما اشک تر، تر اشک بیت۔ چلو۔ دو سمبوسر بہ ایدا۔ دستا بند۔ ہاں۔ ما راگا جنا وت کے۔ دستا بند۔ ہاں۔ یہ کہتے؟ لا، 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 لا۔ اے وہ بے ایمانی ہے۔ لا، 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 یا۔ اے داندلی راگی۔ اے راگی اے داندلی۔ داندلی۔ اے داندلی راگی۔ اشیا کو منی دپے توکا بیاری نا۔ نہ، نہ، نہ۔ آ واجہ ما وہ کارگے نہیں نا، بزوری۔ اے سر، آ منی خیالا چک تکگا اشی جنگ رندا کنے، اے پیداکے اشیا چے جانا شمارا چاہیے۔ خبرے خان صاحب ترا بلے معلومات یا۔ مئی یعنی کراچی توکا نوکیں راگ بھی ایجاد بیتگاں۔ راگ این آر او، راگ ای سی ایل، راگ ٹیکس، اے بھی راگاں۔ اے اسمبلی بھی انتے۔ جی، این آر او والے نام واجہ، اے راگ صرف اسمبلی بھی انتے۔ او خان صاحب، آؤ۔ اے جو گوستگیں وزیر اعظم نے اتکگا۔ جی، جی۔ او گھبرانا نہیں۔ او خدایا قسمیں 3.5 سالہ شے روپے میں نہ بڑھائیں۔ تو یقین کنے یار۔ شمئی واسطہ وانچو بھی اٹھے چار قانونی یک تو قانونی یکے نا سر۔ بالکل۔ تو یقین کنے اشیارا مارا، ما پدا اشیا مارا گریوانتا، ما پدا قوم گریوانتا۔ حقیقت۔ واجہ منا اشیا برے عادت نا۔ جی، جی، بگوش۔ واجہ کہ اے کراچی اتگ تا منا لوٹائنتے۔ ترا جی، پدا جی، تو راگ گو؟ آپ۔ اچھا۔ اشیا منا لوٹائن جی خان صاحب، خان صاحب اتا بیا اشیا کم سنائن۔ واہ۔ مگو ما حاضر ہوں بھائی۔ ما راگ وتی شکر۔ ایک چتور انار کر کے سنگار، ایک چتور انار کر کے سنگار، مور من کا پیار میں گجا دا دا دا، اجا دا دا دا۔ اے ما راگ جاما چوش تو، ایشی کرسی چہ دور دا ڈنڈا۔ او جی، ما گوشاں ایشی ءِ توکا کمو بھی دماغ نہ بوتا۔ طاقت بوتا نا۔ ما تو اے کرسی ءَ چہ دور دا ڈنڈا شی برو۔ یقین کا خان صاحب، مرچی ما تئی گونا ملتگاں اور واجہ بابو بٹاکی گونا ملتگاں، ما تو وت حیران آں۔ نوکی نوکی چیزی اتکاں۔ انی پروگرام مئی ہلاسی نیمگا روگے، شمارا کوئی پیغام دئیگی، بٹاکی صاحب تو شروع بی۔ ما پیغام دیگ لوٹاں کہ بچا مئے چبٹ انشاءاللہ تعالی چبٹ جو استے نا عیدا چہ رند لانچ بینت، زیادہ سے زیادہ استعمال بکنے، بزیرتے ٹچ چبٹ انشاءاللہ۔ جی واجہ لیاقت بھٹو صاحب۔ واجہ ما ہمے گوشاں چکاں بوانے، وانے یک شریں گلوکارے ببئے۔ اے ہما گوشنتے نا ہمشی راگ رسول بخش۔ او، راگ رسول بخش، امام بخش۔ شریں بوانے، شریں چیزے وانگ، شریں چیزے۔ گوشنتے کہ واجہ نیا گنج بلی، بلی۔ ٹریفک پولیس صاحب، جی۔ تو چے پیغام دیگ لوٹے؟ او جی، ما وتی قوما اے گوشاں کہ بچار، قصور ٹریفک والیانے نئے، قصور مئے شمئے وتیگیں۔ ما وتی انشورنس بکنانیں، وتی لائسنس بزوریں، وتی گاڑیا پراپر بکنیں۔ انشاءاللہ کوئی بھی ٹریفک والے شمارا کدی چالان نہ کنتے اور کدی ون وے مرویں، خاص طور پر چکانے گنا اور وتی نابالغیں چکانا موٹر سائیکل مہ دیتے۔ اے منی پیغام ہے قوم واسطہ۔ اور اگر شما لوٹتے کدی پریشان مہ بیتے اور لمبے سفر واسطہ ہیلمٹ ضرور، ہاں، بہ بی۔ اور اگر جن چکانے گون ہے تو بیلٹ ضرور بہ بندتے۔ ما واجہ منتواراں بٹاکی صاحب تئی، دگہ ما منتواراں وتی واجہ خان صاحب ءِ، ما منتواراں وتی مرچی مئی پولیس کانسٹیبل، واجہ بوٹا خان چے؟ گجر ءِ، ٹھیک ہے نا؟ اور ما منتواراں وتی گلے چاروکانی، اے مئی مراگش باز وشیں مراگش بیتا، دل و نگوشگیں کہ ما ایشی ختم بکنیں، لیکن چے کنیں، اے بھی مئی مجبوری ایں، ٹائم زیرگ ضروری ایں۔ مئی مراگش روگے ہلاسی نیمگا، وتی فیڈ بیک مارا ضرور بدیتا، وتی لائک، سبسکرائب مارا ضرور بدیتا، نی بدیتا اجازت وتی مہماندار رفیق لاسیا، اللہ میار۔